قبل كل شيء نقول لكم الحمد لله والصلاة والسلام على أشرف المرسلين والله ولي الصالحين. راح نركزوا أكثر وأكثر لأن أمر مهم. حقيقة الحركة الوطنية الناسيوناليزم اللوتيزم تاع المولودية كبير، ما نقدروش نتكلموا في لحظات في ساعة ولا يعني ياخذ وقت كبير. راح نركزوا على أمر مهم إلى يومنا هذا مازال ما تنداش، وهو التاريخ الحقيقي للمولودية. وهذا أمر مهم يا جماعة، سمعونا شيء مهم بالك فربما الناس عاشت في المولودية، لعبت في المولودية، سيرت المولودية، بصح كاين تاريخ كبير اللي يجهلوه. هذا une grande majorité du peuple المولودية ولا لي سوبورتور ولا لي ديريجون ولا لي جوار مولودية ما يعرفوش. قبل ما نمشي إلى تاريخ المولودية، لأن قيل ما قال في تاريخ المولودية، وإن شاء الله بفضل الله ما نقولش أنا نصحوا التاريخ الصحيح تاع المولودية. قبل ما نمشي يعني تاريخ المولودية، على بالك بلي المولودية مرتبطة بأحداث دي زيفينمون اي دي دات. نعرفوا قبل ما تكريات المولودية تكريا لو سبور qu'on appelle le colonialisme, je dis bien le colonialisme, l'estimar الفرنسي. La première société de tir d'Alger qui a été créée en 1867 à Lausanne. باش تعرفوا أول معلومة، لو سبور في الجزائر تكريا 1867 بلوسانجي، ce qu'on appelle les sports militaires. Les sports militaires, le premier c'est le tir, le deuxième c'est la gymnastique, troisième c'est l'athlétisme. بعد ذلك باش جا le football, boxe, basket, natation et ainsi de suite. Donc نعرفوا في الحركة الوطنية لو بريكورسور تاع الحركة اللي كان تفضل الوزير السابق والسفير السابق كو جو مينكلين انا ديفون يعني انا صغير والاستقلال وانتم تعرفوا اكثر مني صوالح ويعرف اكثر مني. نقول لكم بلي مؤسس الدوله الحديثه هو الامير عبد القادر من الطريقه القادريه، وكان سيد الوزير سفير في دمشق وكتب عليه ويعرف. كان عنده الحفيد تاعو اللي هو الامير خالد اللي كان خلى الوصيه للعائله تاعو، امير خالد الحسني ابن الهاشمي ابن الحاج امير عبد القادر، اللي هو من مواليد 20 فبراير 1875 ومات لو 12 جوان 1936. لا دات هذه اللي امبورطونت 1936، عام بعد ما طلعت المولودية en division d'honneur, c'est-à-dire en première. C'était en 35, le match تلعب 3 fois l'Olympique de Marengo. Premier match تلعب في ce qu'on appelle Zivako، راهو Zivako في الحراش qui n'existe plus وكانوا القرابة. Donc هو توفى le 12 juin 1936. غلق عينيه وعرف بلي المولودية لحقت الخدمة تاعو اللي كان خدمها دي زاني. المولودية لحقت en division d'honneur. Donc هذا الراجل يعني la famille تاعو ils sont exilés en 1892 ويستاليو en Algérie mais exactement à بوسعادة. في بوسعادة وهو في عمره 17 سنة، قرا في دمشق 8 سنوات كما تفضل الشيخ كمال بوشامة. 3 سنوات من بعد يتكري un premier club mais qui n'a pas l'appellation musulmane mais un club musulman في الجزائر اللي هو l'Avant-Garde. 14 juillet 1895 بفضل عمر بن حمود علي الرئيس اللي هو من مواليد ألجير من أصل تركي عاصمي 1869 ومات le 27 juillet 1931، c'est-à-dire توفى بعد المولودية ما كان في عمرها 10 سنوات دو نيسانس. دونك هذا الراجل عمل كثير وكان عنده ان اجوان اللي هو لو يودنو عبد الله اللي كان مسكلف معاه في لا جيمناستيك وكانوا مليحه مرجع. كان حتى الاب تاع عمي براهم دريش ان جيمناست رباعي
اللي مروا راح نشوفوا مع الوقت مروا من المولوديه، لان الاب تاع عمي فرح الدريش en 1901 ما حضرش للمولود تاعو اللي هو محمد كبير على عمي ابراهيم الدريش اللي زاد en 1907 عمي ابراهيم الدريش. على كل حال ما حضرش، il était dans un concours. دونك هذا الراجل دو جيمناز، هذا الراجل عمر بن حمود دي عليه الرئيس ومات سيليباتير ساكريفي pour le sport algérien ou là le sport en général. دونك كان عنده ان ليوتنون لما جاء الامير خالد بعد ما دار ليكول لويس ودار ليكول سان سير خرج كوم غراد دو سو ليوتنون à l'époque وبعثوه en فيكتاسيون لا بروميير فيكتاسيون تاعو في بعد ما تكريات لا لوا تاع 1901 يعني ce qu'on appelle la loi des associations. Il a été muté à Titri dans le 5e régiment des Safis de Médéa qui est l'ancien Titri والاستعمار الفرنسي سميها بتيتري ولا كان فيها باي دو تيتري بومزراغ et ainsi de suite. Donc يبدا في لي كونتاكت في هذاك الوقت مع لي نوتابل d'Alger. Mais le vrai contact se fait exactement لما يتموتا le 5e régiment des chasseurs de l'Afrique du Nord اللي هي Mustapha Pacha inférieur. Vous savez que la commune de Mustapha اللي هي الشام Malherbe ولا Sidi Mohamed, il y a le supérieur et l'inférieur. Le boulevard des Martyrs, c'est supérieur ou le تحت c'est l'inférieur. هو كان exactement sous-lieutenant au Rahi, la maison de la presse, c'était devenu l'arsenal. C'est pour ça qu'on appelle le champ des manœuvres, les manœuvres militaires. Donc هذا الراجل بدا لما دخل للعاصمه بدا يكومونسي à avoir des contacts مع الناس اللي نوطاب وبدا يهيئ روحه في الحركه اللي هو اب النهضه في الجزائر لا رينيسون ولا l'instigateur du mouvement خالديزم وكان دار حتى الجريده اللي كانت تفضل بها السيد الوزير وقال لي هو الاقدام. وهذا الرجل كان عنده un homme qui était toujours sur sa tête, il le surveillait de près, اللي هو le général Lyoté. Général Lyoté باش تعرفوا كانت لا بلاس اودان بالسميه عليه اللي راهي دوكا اوريس مودان. Il est surveillé de près. Il avait quelqu'un qui était في la rivalité معاه لان الامير خالد le but تاعو c'était de prendre en main les affaires des indigènes musulmans à l'époque parce que c'est lui l'instigateur du mouvement national politique et social. D'ailleurs, بعد ذلك il a pris un congé من 1913 حتى 1916 وتنقل الى فرنسا وحتى تلاقى مع يعني الرئيس الامريكي ويلسون في هذاك الوقت وكان طرح عده امور على يعني مشاكل الجزائريين والمعيشه في هذا الوقت. دونك الامير خالد يقعد يخدم في الخفاء، اما الاستعمار الفرنسي ما يتوقفش ويديروا له الناس اللي عساو كيما في المثل الشعبي دو بري اي دو لوان. بالجهه الاخرى كان ان بروفيسور اللي يلعب دور كبير وهو اللي يهدم بصح شوف ربي سبحانه وتعالى هدم جهه وبنى جهه اللي هي كانت سبب وصبحت هذيك النقطه في بحر كبير اللي صبحت بحر ولا النقطه هذيك صبحت بحر الطوفان une goutte dans l'océan qui صبحت بحر الطوفان. هذا le professeur Milou, professeur de la faculté d'Alger, c'est lui qui était le directeur des affaires des indigènes هنا في Alger. Donc كان يسمع بالامير خالد يحضر في un mouvement خاصه يحضروا في شباب على الاحتفال تاع يعني على le centenaire pour contrecarrer le centenaire تاع le 14 juin 1830 le 14 juin 1930 اللي جابوا ils ont nommé في هذاك الوقت بيير بور qui était préfet de Constantine وجابوه للعاصمه ونووه gouverneur général. هو اللي دار الستاد مونيسيبال، هو اللي دار لا سال بيير بور اللي خدم، دار بوكو دو ستيل à l'occasion du centenaire. Donc الامير خالد وهو جا بدا يفكر في هذا الامور باش يوعيوا الشباب والشباب يهيئوهم باش بلوتار يعني يوقفوا ضد هذا الاستعمار اللي كان يعني قهر
كل حقوق الجزائريين. وحقيقة كما كان يتكلم السيد الوزير رفض لنا الكولونيزاسيون ديالي باش يكون في راسي، رغم كان يعني كمل كوم غراد دو كابيتان à Saint-Cyr يعني ولا حتى لا ليجون، مي رفض في هذاك الوقت. دونك في 1915 و 16 لافونغارد برون une décision تجيهم فكره بعد ما خرجتهم 1901 c'est-à-dire 15 ans من قبل la loi des associations. Donc باش يديروا deux sections, une section d'athlétisme et une section de football اللي هي عندها تسميه كما راهن اليوم في مقر السي اس ا بصح ماشي تسميه كلوب سبورتيف الجيرون. دونك تتكري en 17 ويكون لو بريزيدون تاعها برونكي وفيها 11 جوار، 9 جزائريين و 2 étrangers اللي كانوا يبراتيكيو لو فوتبول اي لا جيمناستيك en même temps. دونك كان يشرف عليهم برونكي. هذا لو بروفيسور ميلو comme il était professeur à la fac, directeur des affaires indigènes algériens, خمم في هذاك الوقت لو راسينغ universitaire algérois et le Racing Club algérois. Pourquoi pas يديروا fusion et qui est devenu par la suite le RUA. قال لك كاين ماتش امبورطون هاد الشباب رايحين يلعبوه في تيتري في ميديا، وعيط لو بير بريزون وقالوا لازم ديروا فوضى في استاد ميديا باش هاد الكلوب يروح ديسو. وفينالمون صح نجحت الخطه، راحوا الميديا لعبوا لو ماتش وكان عبد الرحمن عوف. Il était membre dans ce club, il était conseiller technique. المدعو ببابا حمود راح نشوفوا بعد ذلك لماذا عنده تسمية بابا حمود. Vous n'avez jamais demandé la question pourquoi. Donc كان conseiller technique dans ce club. حتى فويدا حتى مليحة بوطالب كاع. دونك راحوا كرياو لهم ان بروبليم في ميديا. لما كرياو هذاك الوقت لا فيديراسيون a pris une décision باش dissoudre ce club. وهنا تغرست ونيبين يعني كما يقولوا شوكه في قلب اولاد العاصمه ولا لو كلوب سبورتيف الجيرون. راح ديسو لما يعني في لي نيغوسياسيون برونكي نحاوه كان بريزيدون دو سي اس ا اللي يجي خلفو هو بن تامي جلول. Il est natif de Stranem, ou de Stranem. Il a été dirigeant en 1926 au Moudia. Le docteur, médecin, il a fait l'université de Lyon, à la Kouéha. Il devait prendre la présidence. Et avec le وقت الخواتر تعرضوا له. ولا بعد l'indépendance, il est devenu ambassadeur de l'Algérie en Suisse à Genève. على كل حال monsieur Bentami الجلالي. دونك والاب تاعو سي مصطفى وجدو كان خليفه الامير عبد القادر في لاباتاي دو مازاغران ماشي تاع 1500 تاع ليزيسبانيول اللي مشى فيها سيدي الخطر بن خلوف، اما تاع 1840 جدو كان خليفه تاع الامير عبد القادر. دونك كانت عنده هذيك الوقت في المومون في مومون ديور هذوك الخوات تاعو قالوا له نون با كيسيون لازم تمشي لا فاكولتي دو ليون وتكمل لي زيتود تاعك ودير médecine. C'est comme ça qu'il est devenu un médecin. بعد ديك عاود رجع في les années 20 ولا un des dirigeants de المولودية. Donc بريزان يستغلوا الفرصة ولو كلوب يروح ديسو. عوفوا مع المصير تاعهم ماذا تصور. لو كلوب لو سول كلوب اللي كان يدافع في هذاك الوقت وكانت عنده حرارة فيها ناس لأننا نعرفوا عوف. Il a été un agent de maîtrise في l'usine tabac جوب زمان والاب تاعو كان يخدم معاه جيرون. هو من مواليد 25 ابريل 1902 بلا كليبير. على كل حال هو اب ل4 اطفال. il a eu سيد علي كمال ما نعرفوا له حاضر معنا هنا زكيه انيسه اللي توفى الله يرحمه. حتى وليدو دفع ثمن غالي مات le 2 janvier 1962 في فرنسا قتلته لا بوليس فرونسيز. C'est بعد les négociations تاع ايفيون
كان لو سي سي فو قعد قريب للاستقلال وليدو كمال مات في لي زيسكالي وهو هابط يعني او بون دو لا سين اللي دفع يعني سيد علي فوالا سيد علي اللي مسمين عليه سيد علي بلاج كمال مازال وحي على كل حال يعني زلة اللسان كما يقولوا دونك عوف يعني والجماعه باسكو كي كان يخدم في باب الود سي ان انفون دو لا كاسبا وهذاك الوقت عرفونا الشاشيه اسطنبول وكلش يفريكونتي لي جون دو باب الود et entre temps il fréquentait les terrains vagues de champ des manœuvres parce qu'il y avait des terrains les Maïdan Dalik ou le stade Courtier ou la salle Pierre-Marie Curie donc c'était le stade donc il fréquentait les gens de Belcourt et de Loussendé, d'origine de Loussendé, et les gens du Chamanov et de Belcourt. C'est comme ça qu'il a commencé à faire des contacts. في 1918 يعني وهو صغير عنده 16 سنة من التفكير تاعو كان الله يبارك تاع راجل كبير قاعد يخمم في يوم ما قال لك هذا الحجرة وهذا الباطل اللي يخططوا البروفيسور ميلون شحال فيه الاستعمار الفرنسي بأيدوه حقيقة لازم نفكروا باش نكريو كلوب مي كيفاش قعد التفكير حوالي عام لأن المونديال devait se créer en plein deuxième guerre après la deuxième guerre mondiale التفكير تاعهم 18 نعرفوا très mondial la première guerre mondiale 14-18 en 19 elle devait se créer في شهر رمضان جاء التفكير وقال لازم نكري احنا نعرفوا بلي هو يتم الام تاعو ماتت في الفلامات en 1904 وهو مدفون عليها سي لا طونت تاعو كي لا بري اون شارج ويعني كبر فيها ان امور اون طوندريس يعني كانت تحبو اكثر من يعني مدويه ونعرفوا في هذاك الوقت كانت تقرب اون 19 de retirer les imprimés باش تشوف la loi تاع les associations sportives car c'était des sociétés sportives ou associations sportives à l'époque donc il avait récupéré mais tout en étant mineur encore في يوم من ما c'est un lundi سبحان الله parce que le mondial a été créé un lundi اليوم on est un lundi والرسول عليه الصلاة والسلام il est né un lundi il est mort un lundi ولهذا je dirais que le modèle est un club mystique mystérieux phénomène social أحبك découvrir زيدوا نشوفوكم أكثر وأكثر نقول لك بلي c'était lundi le 23 juillet il prépare un statut de 21 articles قدامكم تقدروا تشوفوه il préparait l'article 15 اللي يقولوا هذه الجمعيه ما لازمش تكون فيها السياسه والاجتماعات وكذا كله شوف الارتيكل يعني لو ستاتيو على كل حال فيه لي كوتيزاسيون لو تروزوري شحال لازم يحط كذا كلش لو 31 يعني يتلاقى بالجماعه اول من سمع بلي ان بروجي دو مولوديا هو هبط على لا رو فيالا البار فيالا اللي هي تيسلسلت ونحيوا ناس تيسلسلت اراسهم يعني عمي عبد القادر الدريف اللي هو دو لا ريجون دو تيسلسلت هابط على زنقه الدجاج ويلحق لاباج دو غوفرنمون كي تي على ليبوك اوتومان لا جنينه كي ديفونو بلاس دو لو دوك دومان دوريون يوقف قدام الكيوسك تاع عمي السعيد ان بتي كيوسك ويشوف دي سولدا كيما قال لهم على كل حال الوزير السابق سي كمال بوشامه ونشكروه كثير يشوف دي سولدا هذاك الناس يلعبوا الشيفون ولهذا قعدت يقولوا الشيفون العاصمه والمولوديه يقولوا لي اسمها السراج العاصمه دونك قعدت في هذه باسكو حتى لو شيفون ولا بعد سكون ابل لو بولفار دو لا فيكتوار سكون ابل لو ستوك امريكان كانوا كيسيبوا واحد التهمه يقولوا واش راك تشري شيفون باغ اكزومبل سيتي دون لو بولفار اللي اكتويلمون واسمو لو بولفار 19 مارس 62 دونك يشوف يتلاقى مع اول انسان اللي كان كاماراد دو كلاس اللي هو علال سعدون حبيبو كان يقرا معاه كيف ويزيد تلاقى مع محمد الغرس لانه يدوفي امبرونتي لا روت باش يروح للكازينو
ويتكلم معهم على البروجي. بصح في هذاك الوقت ما كانوش مقتنعين. يقول لهم راني حضرت ان ستاتيو وجبت ديزامبريمي وحضرت على حساب لو ستاتيو في الدار وخدت في لي فاليز وكلش. مي كاين مشكل اللي هو حنا شباب اوني دي مينور، لان في هذاك الوقت باش تعلموا الى ريكوبيري لا بييس ديدونتيتي تاع لو ماريا سابونت لاغريمون دو مولوديه باش تعرفوه. الصحافه راهي هنا. جو سي سكو جو دي. La première signature sur l'agrément de Mouloudia, c'était pas Aouf. Il a falsifié la signature de l'agrément au signé le mari à sa tante ou Abd el-Malik. شوف المولودية من 21 حتى ل 56 وما شادين في كروشهم، وبفضل الله سبحانه وتعالى الاستعمار ما فاقش لهذيك. دونك يديسيديو باش يسريونيس. وين؟ يصير في السويقية اللي هي لا رو بن عشير en français، مي في الحقيقة التسمية الحقيقة لا رو بن عشير. Un petit café اللي فيه un petit comptoir يوم le 7. Donc le 7 c'est un chiffre mystique. Le 7 août يوم الاثنين في ماشي في القهوة، في لاغيير بوكتيك اللي هي اون غروت. ولا غروت هذه تعتبر كخلوة للمولودية. باش تعرفوا on va donner les vrais fondateurs du مولودية، لأن حتى التسمية جو ديفي كيكونك. يعني مشيت ودرت حتى لفرنسا كاع لي دوكيومون هنا. Il y a 6 fondateurs في المولودية. ومعاك باش جا le conseil d'administration le 31 janvier, dimanche 31 janvier 1921. Donc اجتمعوا les 6 personnes اللي يقدروا نعطوا الاسماوات تاعهم باش تعرفوهم une fois pour toutes. يعني فوالا يعني اللي هما الباي علام مسعودان، خوجة مسعودان، أوف والباي. دونك 6 personnes اللي تريوناو. بصح كي تريوناو c'était dans une grotte avec une bougie. C'était pas le jour du Mouloud, c'était la période du Mouloud. عندنا حتى la vidéo تاع أوف عمي إبراهيم اللي 7 ما حضرش بعد ذلك باش جا المولودية. كي عملنا عمي المولود جا زوليجة 30. Il travaillait comme secrétaire dactylographe chez un notaire. التحق بالمولودية وأصبح لذلك سمعة كبيرة لون ريغولومون. دونك تلاقاو هما في 6 على كل حال. وهاد 6 بروبوزاو 3 propositions de nom اللي هما ليدوال، واحد يقول لو كرواسون. بصح حتى واحد فيهم نطق وقال المولودية. على بالي بلي هذه ما تعرفوهاش. نقول لكم بلي au moment où il proposait des noms,